السلام عليڪم وڏيرا جٽ ٻٽي. وعليڪم السلام بابا خير. خير خوش آهان تات مزي ۾ خير طبيعت صحيح آ. خير ۾ آيا آهيو. ها خير ۾ آ. اهو ڳالهه ٻڌو آيو آفيسر جيڪو توهان جي اوطاق تي ملي ويو هاڻي. اهو مليو مان سان اڳ ۾ ايڊريس پڇي پيو. توهان کان ايڊريس پڇي پيو. ها. اڇا. پوء ايڊريس ڏني مانس مان چيو اهو سامهون بنگلو ٿي ويو هنن جو ڪائونسلر به جيڪو ٿيو آ نه. ها ها. هن چيو ها ها اهو مان چيو ها انهي جو اهو سامهون بنگلو ٿيو. اڇا اڇا. ها. وري موٽ تي مليو مان کي حوال ڏنائين. وري توهان کي ڪهڙو حوال ڏنائين؟ حوال اهو ڏنائين ته ڪونسلر توهان واري وٽ 100 پليٽان، 100 نلڪا، 100 بيٽريون اهو فنڊ آيو اٿس مٿئون. پوء وڏيرا هاڻي ڇا خيال آ؟ فنڊ آيو آ بس توهان کي خبر پئي فنڊ آيو آ وڏيرن وٽ فنڊ آيو آ ڪونسلرن وٽ بس فنڊ آيو آ بس اسان توهان کي ڏئي جان ڇڏايون بس ها نه. يار مان ائين نه ٿو چوان سمجهين صفا نه ٿو الائي ڪيئن. باقي ڇا ٿو چئين؟ ڀلائي ماکي ونڊڙو ڪرائي. بابا توکي جيڪو به مون وٽ سامان آيو آ نه. ها. توکي زباڻي اچجان. ها. تون پنهنجو سامان کڻي وڃجانء. ٺيڪ آ. ٺيڪ آ. باقي ٻئي ڪنهن کي اها خبر اها نه پئي ۽ نه ڪنهن کي ڳالهه ڪجان بابا اها. بس جڏهن مان راضي ته دنيا راضي. دنيا کي خبر ئي نه پوندي. ڳالهه ڪجان نه. نه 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 نه. ها ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ. سڀاڻي بس هليو آ بابا. ٺيڪ آ. پاراتل پاراتل. اڙي بابا ڪو مسئلو ئي نه آهي. يار ڪجهه ڪرڻو پوندو. السلام عليڪم. بخير خوش باري. چاچا ڪانڊيرا خوش آ. خير خير دعا شڪر الحمدلله. ڏي حال احوال. ويو هوم اهو پاڻ وارو وڏيرو آهي نه ڪونسلر. ها ها. اهو ڪونسلر به ٿيو آ هاڻي. ها ها. پر ڳالهه ٻڌايائين تو ڪم واري. ٻڌائينجانء ڪنهن کي به نه. اڇا. هن وٽ مال آيو ٿي مال. اڇا مال آيو ٿي. مال آيو اٿس. هل ته يار پوء مان کي به وٺي ڏي اسان به غريب آهيون ووٽ ڏيندا آهيون. ڳالهائينجان ٿي پاڻ مان پري سائيڊ ٿي ويهندس. ها تون پري ويهه. هل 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 ها اچ هل. السلام عليڪم ڀوتار ڇا حال آ بابا. چاچا ويهه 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 هيڏانهن ويهه هيڏانهن ويهه هيڏانهن ويهه. ابا ٻيو خير آ؟ ها بابا. خوش آهيو؟ خير. توهان ٻڌايو؟ خير لڳو پيو آ ڀوتار الله جي مهرباني آ. خير ۾ آيو؟ ها خبر پئي اسان کي به ٿورڙي ڀوتار وٽ سامان آيو آ. سامان؟ ها بيٽريون پليٽان ڪي نلڪا ۽ اهي پکا وغيره آيا آهن فنڊ جا. اهي چيوسين ته ڀوتار کي ملي اچون، وٺي اچون جيڪو اسان غريبن جو حق آ. يار چاچا ڪانڊيرا. جي جي. هن وقت تائين. جي. اسان وٽ ڪوئي سامان نه آيو آ. ڪوئي سامان نه آيو آ؟ ڪوئي سامان نه، نه راشن، نه ڪو ٻيو، نه ڪا نلڪا، نه ڪا وغيره ڪو به سامان اگر آيو آ به ته مون وٽ نه پڳو آ، مون کي اڃا ڪونه مليو آ، ڇو مٿين مون کي نه ڏنو آ اڃا. ڀوتار ائين نه ڪيو، اسان غريب ئي توهان کي ووٽ ڏئي مٿي چاڙهيندا آهيون، ڪونسلر ٿيندا آهو، آفيسر ٿيندا آهو، جنهن مهل اليڪشن ايندي آ تنهن مهل ته ڀڄي ايندا آهو ته بابا ووٽ جي پارت ٿي، هاڻي منهنجا ووٽ 50، 60 ووٽ آ. ٺيڪ آ ڪانڊيرا جي اسان توهان ڏي ڀڄي ايندا آهيون، اڙي توهان اهو ته ٻڌايو مون کي توهان بوسڪي جا پٽڪا ڪهڙا پارايا، مون کي کٽايو اليڪشن. اڙي بابا سائين اسان ته ڏناسين نه، پوء هاڻي سڄي ايترا آهن، تنهنجي هن پولنگ تي 4، 5000 ووٽ آ، اسان کي تون قسم ڏي اسان توکي ووٽ ڏناسين. اڙي ڪانڊيرا جي توهان مون سان سچا هجو ها نه ۽ پنهنجو سڄو تر مون سان سچو هجي ها، اڙي ته مان کٽي وڃان ها، هاريان ڪونه ها. بابا سائين تر ته هاڻي مان غريب ماڻهو تر جو ته ٺيڪو ناهي ماتي، مان پنهنجا ته 50، 60 ووٽ ڏنا نه. اڙي باقي اڙي ٻڌ باقي تنهنجي هڪڙي ونڊ تي مان چڙهندم. اڙي بابا هڪ ڪاتي 60 ووٽ ڏنو آ. 60 ووٽ يار چاچا هڪ اڇي ڏاڙهي ٿي چاچا ڪانڊيرا هاڻي اهي ڳالهيون نه ڪر بابا ڪجهه به نه آيو آ مان وٽ بابا هن ۾. بابا اسان کي ڪجهه ڏي ائين نه ڪر غريب آهون ڇا سمجهي. بابا سائين چاچا سائين جڏهن مان چيو ته مون کي اڃا ڪا شيء نه ملي آ اگر آئي به آ سامان ڪو راشن آيو به آهي ته پوء مٿين وٽ آيو هوندو مون وٽ اڃا نه پڳو آ. بابا سائين ڳالهه ٻڌ مان به پير سان آيو آهيان مان کي به ڪنهن ٻڌايو آ. توکي وري ڪنهن ٻڌايو آ؟ ڪنهن ٻڌايو آ توکي؟ بس تنهنجو خاص ماڻهو آ. منهنجو خاص ماڻهو؟ ها. منهنجو خاص ماڻهو اهڙو ته ڪو آهي ئي ڪونه جيڪو توکي خبر منهنجي ٻڌائي. بابا ڪلهه گڏهه گاڏي تي هي کڻي آيو سامان، مان کي هن ٻڌايو. تو ٻڌايو اٿس؟